يا سيدي بركة يتمير فنكل إيري ميديا سواي تباو مدرسة الشبابيت يا أشوف كورسا بساوا سلام فنكلاويان كميتمسيو كامبالاي غواندا كابزركب ستوديو فنكل إير ميديا إكسترا عزوز سلامتنا ناباخم يبتاح نلوم شد زبالكو بزتفلالي أقدس دعواتاتن تحسطاتن قريب لخو نمكتتالكم بخبري عدم سناي مكتتال كبرى تغطاتلتنا بتيك أدامين رئيو أقدس دعبا نفلم وانا وحبريتا نخلهم إيرتراويان أب إثيوبيا تركبو بفلايكا نبرتي أديسابا ناي بروباغاندا مسارحيتات ناي سرعات بلتقنان كادراتن أبلعلي إيرتراويان أبتهاجر جنوب رجلو مت أنا سفح قفان مأسرتن ككيد غوسغوساتنا كيدو يركبلو أبزز حلفة كلتا سلسة معلتات أب قطعات إكس ويكا تويتر أوشت إثيوبيا زركب إيرتراويان سلايا ناي شعبيهم أب سواز التعلم إيرتراوي كل شعبيهم أب إثيوبيا غا أب زتفلاليا كتماتات فحيلهم إزوم سبات زيوم سلايا ونقفتاتنا كيدو نمنغست إيرترا حبريتا يحلف لو سلازي كابزلو بوتاتات تأريهم أب أبيات مأسرتي كسوفر لهم ناب هاجرهم بجملة كسبوغ لهم زبل كمز عينت حدقنيا غوسغوسات الناتا خايدة يركبالو أبيتيمون كبعال بلاي منغشاز أمسلو أب حد اوان نعاناني إيرتراويان فتاوينا تمثلو سابسكرايب زاكبن زارين حجيقن بقمتالو تلاي هزبن منغسن إيرتراب مخان كمز عينت غوسغوسات كايد نعزبو لنا بلاي منغشا أب أديسابان كالوت كتماتات زركب إيرتراويان تكالاتهم كحدق لهم كأسر لهم نابلو بتحيك أترح فركيبله كزارب نسمع نعزونا لنا سلجي إجز كير جلو غوسغوسات قبل علي إيرتراوي حدقنيا سقمتات نخوصد كمز عينت غوسغوسات يكيد سلجلو أب إثيوبيا بفلايكا كتم أديسابا تركب إيرتراويان لعلى زخونة كالوان تنقاطاتكم كتحيلو بزا أقاطامي ملغتنا نحلف أبزا هاقر جلو كنتات ني إيرتراوي حدقنيا كم زخونة قدم حدا عمتا بيلنا بترقاقام اوان حبريتاتات يحلفنا نيرنا سماعي كنركباي كألنان أبز حج اوان كأ أب كمز عينت كنتات درجان كنتات إيرتراويان أبتهاقرن أو أديسابان وديقو يركبالو داقيمنا لعلى زخونة كالوان تنقاقاتاتكم كتحيلو تاوعتنا نغرب سرعات بلتقنا أبشعن شاعتنا 298 بجاندا أبلعلي إيرتراويان زتفت أمقفعتات نمدقام أب كمز عينت تكبارات كأتو نعزو لنا كبرات غطاتلتنا نابتي كال أين رئيو أقداس زعبا نسقر USAID أقدس سندات يك أتصل كمزلو كابتمال جميرو حبريتاتات إنا تزرقح يركبالو بريزيدنت أمريكا دونالد ترامب تحرنا بسلطان ممتو USAID أبزتف لالي حقرات زنبرة بتتكال زوهاب حقزاتن بيت صحفت نايت تتكالن ملو بملو دحر محتاو أبتتكال مرمراتات كايد دحر مئزازو بوزوح نقرات إن هزب عالم إنا تغشحن إنا تقالج إن يركبالو حدا كابتي USAID أو هقرات أفريقيا زكايدو زنبرة صور تول أخطات نغم بعال الشباب زأمسلو شبراويان ورحوي 4 مليون دولار مهاب نهزبتاتن هقراتن زواقرنا أفريقيا كهوخن تانيحنالون بقمت ألوخا إيرترا حقيزاتهم إيرترا تورات هباتهم بمبال أبلعلي إيرتران منغستي إيرتران بقول باب الشباب ننويح عمتات زخده تيرر إقراتات كم زتقنع كقبرت عزمنا إذا حجي زكات الزولة سندات قلق كابت سندات بغادتا مسانا مس إيرتران مس هاقرنا إيرترا زيتا تحازو قينو بيش إيدا بيلكا أبلعلي إيرتران منغستي إيرتران زيتا خايدة فتنتات نوتوم نت فتنتات زكايدو سبات زيتا وهبه ناي بليونات دولارات حاجزات زحاجة زيتا فلالي سندات مس زيتا قاچلو جبهال جلو زيتا قاچل نقرات مخانيو حبريتاتات ناوچ زركب جلو سلازي إذا حبريتا أب إيد هزبن منغستن إيرترا أب إيد منغست أمريكا بتحو إن هزبتات عالم كي تقالع كندد مقبارو بوزوح مستيرات كم زندده كابزي كنردا نغل بزيلكا بتيلكاغن USAID كم تكال دو موبال معتاون نعاناني إيرتراويان أربع حكنتاتيو بمنجد USAIDن كالوت تكالاتن بفلايكا بأمينست إنترناشنال أبيلكا أبلع هزبن منغستن إيرترا نلعل كلتا عسرتات عمتات زتخايدة تجابوهم فتنتاتن كأند مواليو USAID نيرو
ካብዚ ዝተቃጸለ ሰነዳትን ሓደ ካብኡ ነይሩ ስለዚ USAID ምስ Amnesty Internationalን ካልኦት ዘይመንግስታውያን ትካላትን በመተሕባበር ኣብ ልዕሊ ኤርትራን መንግስቲ ኤርትራን ዝፈተኖ ኩሉ ከይስን ሰይጣናውን ተግባራቱ ህዝብታት ዓለም ከይፈልጥዎ እናቃጸሎ ይርከባሎ ዋላ እንተቃጸሎ ግን ሓቂኡ ኣብ ልዕሊና ዝተገብረ ተግባራት መንግስትን ህዝብን ኤርትራ ብዙሕ ሰነዳትን ጭብጥታትን ሓቅታትን ስለዘለዎም ዘቃጸልካን ተቃጸልካ ኣብ ልዕሊ ህዝብን መንግስትን ኤርትራ ዝተፈጸመ ናይ ፀሓይ ቀትሪ በደላት ተኸዊሉ ዝኽወል ኣይኮነን ፕሬዝደንት አሜሪካ ዶናልድ ትራምፕ ናብ ስልጣን ካብ ዝመጽእ ዝወስዶም ዘሎ ዓበይቲ ውሳነታት ብተዘዋዋሪን ብቐጥታዊ መንገዲ ንሃገርና ኤርትራ ዘርብሑ ኮይኖም እዮም ዝርከቡ USAID ምዕጻው ከም በዓል ኢትዮጵያ ዝኣመሰላ ብኸድምና ብረድኤትን ዝነብሩ ሃገራት ጫው ኣትይዎን ይርከባ ኣብ ዘሎ እዋን ንዓናኒ ኤርትራውያን ግን USAID ምዕጻው ሓደ ካብቲ ዘሐጉስ ኩነታት ኮይኑ ይዝርከብ ዓለም ኮሚያ ተጋማጣሊት ትማሊ ሰርናይ በሊዖም ዝዕገርግሩ ዝነበሩ ሕጂ ሰርናይ ሲኢኖም ተኸርሚዮም ንዕዘቦም ኣለና ትማሊ ኤርትራ ረድኤት ኣብያ ንህዝባ ክትቀትል ለልያ ዝብላ ዝነበራ ዝተፍላለያ መራኸቢታትን መደብራት ዜና ዓለም ሕጂ ተገንጢለን ካብ ኤርትራ ርእሶም ርኮሳ ተምሃሩ ኤርትራ ከመይላ ነብሳ ኽኢላ ኣብ ውሽጢ ኤርትራ ኸይዶም መራሕቲ ሃገራት ኣፍሪቃ ክመሃሩ ኣለዎ እናበላ ጎስጓሳት ከካይዳ ክንዕዘበን ከለና ከየገረመና ኣይተረፈን ክቡራት ተኸታተልትና ናብቲ ሳልሳይ ንርኢ ዛዕባ ምስ እንሰገር ብወገን ክልል ትግራይ ዘሎም ዕባለታት ካብ ግዜ ናብ ግዜ ናብ ተሃዋስን ሓደገኛ ኩነታትን ኣንፈተን እናኸደ ይርከባሎ ሎሚ ኣማሲኡ ዝወጽእ ዘሎ ሓበሬታታት የመልክቶ ከም ዘሎ ደብረጽዮን ገብረ ሚካኤል ጽባሕ ንኮ ናብ አዲስ አበባ ከቐንዕ ምዃኑ ካብ ክልል ትግራይ ሓበሬታ እናወጽእ ይርከባሎ ጉጅለ ደብረጽዮን ንዝተፈላለያ ከተማታት ናይ ክልል ትግራይ ኣብ ትሕቲኡ ብምእታውን ብምቁጻርን በኃይልታት ጸጥታን ሰራዊትን ኣቢሉ ብግዚያዊ ምሕዳር ክልል ትግራይ ስርዓት ብልጽግናን ዝተሸይሙ መራሕትን ኣማሕደርትን ኣብ ትሕቲ ቀይዲ ክእቱን ከሎ ማሕተምን መፋትሕ ናይ ቤት ጽሕፈትን ብምሕዳግ ብዙሕ ነገራት ኣብ ትሕቲ ቁጥጥር የቲ ይርከባሎ ሎሚ ኣማሲኡን ከተማ መቐለ ብዝተፈላለየ ሸነኻታ ብዙሓት ወተሃደራት ብኸቢድ ዝዓጠቑ ነታ ከተማ ኣኽቢቦማ ይርከቡ ከም ዘለውን ካብ ሰራዊት ፌደራል ናይ መንግስቲ ኢትዮጵያን ፖሊስን ክመጾም ንዝኽእል ሓደጋን ተጫቦታትን ንምምካት ከዓ ምድላዋት የካይዱ ከም ዘለው እዮም እሙናት ምንጭታትና ካብ ከተማ መቐለ እናሓበሩ ዝርከብ ዘለው ጻድቃን ናብ ኣሜሪካ ጌታቸው ናብ አዲስ አበባ ሃዲሞም ይርከብሉ ኣብ ዘለው እዋን ደብረጽዮን ጽባሕ ናብ ከተማ አዲስ አበባ መቕናዕ ምስ ዕሸል መራሕናይ ሃገር አብይ አሕመድን ምስ ሃዲም ዝርከብ ጌታቸው ረዳ ዘረረብ ከካይዲ ክብልዮም እዚ ሓበሬታታት እናወጽእ ዝርከብ ዘሎ ደብረጽዮን እንታይ ድፍረት ኣለዎ እንታይ ድፍረት ሂብዎ እዩ ናብ አዲስ አበባ ዝቕንዕ ዘሎ ከየገረመና ኣይተረፈን ኣብ መንጎ ፌደራል መንግስቲ ኢትዮጵያን ኣብ መንጎ ጃንዳ ዝነበረ ምስሓብ ኣብ ናይ መወዳእታ ደረጃ ይበጽሑ ዝርከብ ዘሎ እዞም ክልተ ወገናት ሕጂውን ከምቲ ልክዕ ቅድሚ 5 ዓመታት ዝነበረ ደማው ዝኾነ ኩናት ከየካይዱ ተፈሪሑ ይርከባሎ ማሕበረሰብ ዓለም ነዚ ኣብ መንጎ ጃንዳን ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ተፈጢሩ ዘሎ ምስሓብ ብሰላማዊ መንገዲ ንምዕራፍ ጻዕርታት የካይዱ ከም ዘለውን ሓበሬታታት ይወጻሎ በዚልካ ግን ጃንዳ ንግዚያዊ ምሕዳር ክልል ትግራይ ሙሉእ በሙሉእ ካብ መሬት ትግራይ ጊሒጣን ቦንቂሳን ብምጉሓፍ ሙሉእ በሙሉእ ንትግራይ ኣብ ትሕቲ ቁፅፅራ የእትያታ ትርከባላ ደብረጽዮን ጽባሕ ምስ አብይ አሕመድ ተራኺቦ እንታይ ዓይነት ውሳነታት ክወሃብዩ አብይ አሕመድ ንደብረጽዮን መራሒ ክልል ትግራይ ዳግማይ ክሸሞድዩ ዋላስ ካልእ ተግባራት ኢና ክንርኢ ሓቢርና ክንከታተሎን ክንዕዘቦን ኢና ኣብ መሬት ክልል ትግራይ ዝኸይድ ዘሎ ኩነታት ግን ንዓናኒ ኤርትራውያን ብኣወንታዊ መንገዲ ዝጸሉ ክሳብ ዝኾነ በታ ዘላታ ክትቅጽል እዩ ናትና ድሌታት ትማሊ መሬት ክልል ትግራይ ብምዃን ናብ ኤርትራን ህዝቢ ኤርትራን መንግስቲ ኤርትራን ፈኸራታት ዘካይዱ ዝነበሩ ክልተ ፓፓጋሎ መራሕቲ ናይ አብይ አሕመድ እቲ ሓደ ኣብ ኣሜሪካ ኣብ አዲስ አበባ ብምዃን ዋይፋይ ኣትዮም ብፌስቡክን ትዊተርን ክኳሽሑን ክፍክሩን ንዕዘቦም ኣለና ስለዚ ዓቕምታት ተዘይብልካ መወዳእትኡ ናይ ስክሪን አንበሳ ኮይንካ ኣኸተረፍ ክቡራት ተኸታተልትና ንሎሚ ኣዳልየ ዝነበርኩ ሰለስተ ሓበሬታታት እዚ ክትከታተሉ ጽናሕኩም ይዝመስል ነይሩ ጽባሕ ብካልእ ዛዕባታት ክሳብ ንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብርኹም ሸደቅረዮም
بركة يتمير فنقل إيري ميديا السواي تباو مدرسة الشبابيت يا أشوف كورسا بساوة